ادا سائين السلام عليڪم. ابا وعليڪم السلام. توهان خوش آهيو ٺيڪ آهيو. الحمدلله دعا بابا اوهان خوش ٻيو خير. خير ڪرم سائين توهان جو نالو. اسان جو نالو سائين پهلوان آ. پهلوان ڪير آهيو. بمبرو آ سائين پاڻ. بمبرا آهيو هي لازمي هي ٿر جو حصو آ جنهن جڳهه تي پاڻ بيٺا آهيون چونڊڪي جي لڳ چونڊڪو تعلقو نارو ضلعو خيرپور آ. ها سائين ها. ٺيڪ آ منهنجا سائين هاڻي اسان کي هن جيڪو باقر شاهه بادشاهه جي مٽي به آهي. هتي باقر شاهه جي مٽي. ها سائين باقر شاهه بادشاهه جي مٽي آ. اهو جيڪو سامهون جڳهه ٿي نظري. اها اها جڳهه مٽي آ. واه واه ڏاڍو سٺو ڏاڍو سٺو هاڻي سائين اهو هي جيڪو وڻ آ هي جيڪو وڻ آ ٿورو سوئي اچو هي جيڪو وڻ آهي هن جو نالو ڇا آهي هن جو نالو ٻاور آهي. ٻاور. جي بابا. ٻاور ۽ هن جي لاء ڪا خوبي ڪو هن جي خوبي جيڪو آ معنيٰ رات جو ماڻهو هن جي لٺ وڍي هن جي کل لٿل نه هجي اها هٿ ۾ کڻندو ته بلا جيڪو آ معنيٰ معنيٰ ٻڌائيندي توهان کي. معنيٰ ناظرين هتون وارا ماڻهو جيڪي هن سي نانگ کي بلا سڏيندا آهن جي بابا جي ۽ جيڪي بلا سائين ٻي آ نانگ ٻيو آ بابا. ها. ها بابا بلا جيڪا آهي سا ٻي آ نانگ ٻيو آ. هلو نانگ ۾ قسم آهن لنڊي آ ڪارو آ. لنڊي سائين واهي آ سرنگون آهن. ڪاريهر آ. ڪاريهر آ ڳاڙهو آ اهو ڪارو نانگ آ گهڻا آهن سائين نانگ الاهي آهن هائو. او ڪارو جيڪو نانگ جيڪو ڪارو نانگ آ ان کي چون ٿا ڪاريهر ۽ ٻيو جيڪو ڳاڙهو آهي ان کي چون ٿا ڪنڀارو سائين ڪنڀارو جي بابا جي ۽ ٻيو کٽرياڻ الائي ڇا چوندا آهن ها بابا اهي گهڻا آهن نالا آهن جيڪي اچن بابا هاڻي سائين فقير سائين مون کي اهو ٻڌايو ته هي جيڪو ٻاور آ ٻاور جي جي هن ٻاور کي ڏسي ڪهڙو نانگ دانهن ڪندو آ؟ سڀ سائين جيڪو به معنيٰ بلا آهي جيت جڻيو آهي ته هن کي معنيٰ اوٺرو جيڪو ئي آهي هن کي کائي ايندو ته دانهن ڪندو هن کي هٿ ۾ هوندي توهان کي دانهن ڪري واهه واهه ٻڌائيندو. سبحان الله جيڪڏهن اهو نانگ ويجهو هوندو هن جي لٺ هٿ ۾ آئي زمين ۾ ها توهان کي ٻڌائيندو سائين. واهه واهه دانهن معنيٰ اوڏي ماڻهو ويجهو نه ويندو. اوڏانهن نه ويندو ويجهو. واهه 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 مولا توهان کي خوش ڪندو توهان جو تعارف ٿي ويو توهان جي هن وڊيي کي ٻاهريان ملڪ ڏسندا. هن هن شيء جي جيڪي معلومات آهي هن ٻاور جي ناظرين مان توهان کي عرض ڪندو هلان ته هن جو ڪنڊو به ٻٻر سنڌي ٻٻر وانگر آهي پر هن جي بيهڪ ڪاٺي ٻي آهي ڪاٺي ٻي آهي بيهڪ ٻي آهي هي هٿ ۾ ڪري هن جي لٺ هاڻي هي مٿو وڍيل آهي ۽ هن جو قد به هلڪو ٿئي ٿو جي بابا وڏو نه سائين قد هن جو به سٺو ٿو ٿئي وڍ لان نه ته ڀلو ٿو ٿئي پر معنيٰ وڏي وڻ جهڙو ناهي ها وڏي وڻ جيترو نه ٿو ٿئي ڇانو جيترو ناهي نه ڇانو جيترو نه ڇانو سائين ٻٻر جيڪو آهي معنيٰ شام صبح جو به ڇانو ڪري سگهي ٿو ها ها ۽ صبح جو به ڪري سگهي ٿو ها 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 باقي جيڪو آهي هن جو جهر ٻر نڪتل هجي ويجهو ته پوء ماڻهو ويهي سگهي ٿو هن ۾ پڃر ٿيندا آهن سائين گهر ۾ ماڻهو وجهي ته به استعمال ڪري سگهي ٿو واه واه اهو توهان نالو ڇا ٻڌايو؟ نالو سائين پهلوان مون ٻڌايو. يار پهلوان سائين توسان منهنجي دوستي پڪي ٿي وئي الله سائين توهان کي خوش ڪندو نمبر جيڪڏهن توهان منهنجو رکو ته توهان کي مان نمبر ڏيان ٿو پيو ناظرين هي جيڪو توهان وڊيو ڏسو ٿا منهنجو چينل جيڪي توهان انڊيا ۾ ڏسڻ وارا آهيو مسقط قطر عمان دبئي جٿي جٿي سعودي ڪٿي به هي هي منهنجو وڊيو ڏسجي ٿو توهان سڀني کي مان سلام ٿو ڪيان هن ادي سائين جي معلومات کي توهان سلام ڪندو هي ٻاور آهي، هي وڻ آهي جيڪو اهو ٿر ۾ ٿئي ٿو. هن جي لٺ ڪپي ٿر وارا رات جو گهمندا آهن ته جيڪي لنڊي نانگ آهي يا ٻيا جيڪي به نانگ آهن هن کي پري کان ڏسڻ سان دانهن ڪندا پوء ماڻهو جو پير اوڏانهن ويجهو نه ويندو ماڻهو هوشياري وٺندو ته هن پاسي ڏانهن دانهن ڪئي آهي نانگ نانگ آهي تنهن جي ڪري متان ڏنگي ان جي ڪري پوء اوڏانهن پاسو ڪري ويندو منهنجا سهڻو توهان جا لک احسان توهان جا قرب هي ڪنڊا به هڻي ٿو پيو هي هي ڪنڊو مون کي لڳو آ توهان جا لک احسان توهان هي انمول شيون ڏسندو اسان جي چينل کي ڏسندو توهان جا احسان وڏي مهرباني قرب يا علي مدد.